السلام علیکم دوستا د هر سری دنیا کیستین جان شم جور بشه اوقات شم خوش بشه یک روزی پر از برکت و موفقیت را آغاز کرده باشین انشاءالله. امروز ما درباره یگوتر سرمایه گپ مگم که او سرمایه د پیش هر کس برابر ہے. پیش هر کس د اصطلاح انگلیسی کم سیم لیکن اکثریت کلان مو قدر ازو سرمایه را نمونه. او سرمایه چیه دوستا؟ او سرمایه او دولت وقت است، زمان است. زمان چې کم ګروي خو ما وخت مگم خو وقت کی پیسے مو ضایع مشه مو پریشان مشي. یگو چیز مو کی خریدے بلدے استفادہ کدو بلدے استعمال وہ کم گرانا یا ارزانم کی باشا یا موبائل یا اینا کا یا ایگو چیزا از دست مو تام اپرا میدہ مشا از مو دوبارہ میخری. مگر حیرانی دین جستا کہ وقتی کہ مو وقت خورا بیخی غدر وقت خور ضائع منی مگر ایچ دغم شنیستے ایت پریشان نہ مشی. وقتی پیسے میں ضائع مشا پریشان مشی نا وقتی کی گو چیز مو میدہ مشا مر دوبارہ میخری لیکن وقت کی وقت مو ضائع مشا دغم شنیستے ایچ احساس نہ منی و ایچ نہ مفامی. امو یک دقیقہ کی تیر شد امو یک منٹ کی تیر شد او دا زندگی مو دیگا پس نم آیا. دای دنیا یک بلک چیزا استا کی دوبارہ دا دیست یادم مایا پیسہ رمیتنی کی دوبارہ کمائی کنی. یک دفعہ پیسے تو از دیست رافت غرق شدی وہ کس تر بازی دا سیل امات در خورد خدا نخواستہ بس تو بیتنی دوبارہ پیسہ کمائی کنی. کاروبار تو تاو شد دیوالیا شدی از بین رفتی کاروبار تو از بین رفت امورا دوبارہ میں تنی کاروبار خورا دوبارہ جوڑ کنی. یگو چیز گم شدہ بسیار خوش دشتی گران بود ارزان بود قدر خوش دشتی مگر امو بازم پیدا مشا امو چیز کی گم شدہ امکان ذرا پیدا شدہ خود ہم دوبارہ پیدا شدہ مگر وقت زمان کی تیر شد ای واحد چیز ہے کہ دیگا پس نم آیا. تمام ازمو ہر انسان دا زندگی خو ہر روز 24 گھنٹہ درہ 24 ساعت درہ ہر روز ہر انسان 24 گھنٹہ درہ پیسہ تو باشی یا بے پیسہ کامیاب باشی یا ناکام عقل تو باشی یا بے عقل وقت برے تمام مو یک برابر روزی 24 ساعت تمام مو وقت درے. فرق صرف اینی قصصتا کہ مو امی وقت خورا چیز رقم استعمال منی امزی وقت کی درے 24 ساعت امزی چرنگا استفادہ منی. بعض مردم وقت خورا برے یاد گرفتو استفادہ منا بعض مردم خانوار خورا وقت میں دیا خانوادی خورا وقت میں دیا بعض مردم برائے حفاظت و برے صحت کو وقت کو خرچ منا بعض مردم برے مستقبل کو برے سرنوشت کو بلدے آئندے کو کار منا خواری منا زامت منا سرنوشت کو جوڑ کنا. بعض مردم گھنٹہ ہا ساعت ہا موبائل توغ منا دا مجلسہ ہمیشہ سری تڑا دا ہوٹل ایلا بولا قد مردم چھٹیات مگا
و ہر کار اہم خورا ہر کار مهم خورا امیر فکر کدا برای صبح میلا کہ مگا گم کھو وقت کلویا تابال وقت استا وقت کلویا بیل صبح بخیر می کار رمنم چی جلدی درے چی اجلا کنیمو لیکن مشکل ای ہے کہ صبح دا اختیار ازمونی ہے ہمیشہ صبح دا اختیار ازمونی ہے اینی مشکل ہے مخ کار کو میلی ہر کار کو بلدے صبح میلی لیکن صبح ضرور نہیں ایک اختیار ازمو باشا ہم زوری غیتاب ازمو امیر منگی کہ مو کار ای کار صبح منم ورزش بخیر الصبح شروع منم کتاب را بخیر صبح خاندور شروع منم خیر اولاتارم بخیر صبح کچی یک لازمیشم بندار منم مگر زندگی دا خاموشی تیر مش و یک روز مو احساس منه که امو صبح را که دا انتظار شی بودم او یک بلوغ مواقع را قد خود خو گرفته برد امو صبح را که ما انتظار شی بودم او تیر شد رفت از این خاطر مو وقت را به حیثی سوزنهای گڑی به حیثی سیزونای ساعت توغ نکنی که وقت خونویه که سیزونی ساعت کرو ٹک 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 کده شور مخنه نه وقت نیه وقت اون نیه وقت باید مو به حیثی حصه زندگی خو وقت رسیل کنی که وقت خو حصه زندگی ازمویه اگر مو هر روز برای یگو کار فقط یک گنٹه یا یک ساعت مخصوص کنی دا یک سال شاید 365 ساعت شنه امی 365 گنٹه یا ساعت را مو دا یاد گرفتونی یگو زیبو دا کتاب خواندو دا بہتر جوړ کدونی صحت خو دا یاد گرفتونی یگو هنر یا قد بچای خود دا مقصد بسیار خوب موتیر میتنی قد اولاتای خود دا خانه منار تیم بیل یک پروگرام یاد گرفتو جوړ کنی پروگرام مسائل خانه را گب دی محلہ را گب دی اوضاع دنیا را گب دی لہذا سوال این نیه که مو چقدر وقت داره سوال خو این است که مو امی وقت خورا چیز رقم تیر منه که پیشتر گفتم نه ما از تمام شما خواهش منم شما از امیم روز وقت خورا تعیین کن وقت خورا تقسیم کن و اوش خو بگرین که چقدر وقت خورا برای کارای ضروری خرج منین ای را ضرور توقین بله تعلیم یا یاد گرفتو چقدر وقت خو خرج منین و چقدر وقت خورا بله صحت خو خرج منین برای صحت خو چقدر وقت میدین که برم ورزش کنم صحت ما بهتر شنه چقدر وقت خورا فضول و بیکار و د لګشتي خرج منین چرا د یاد خو بیلین کہ وقت صرف د گھڑی یا د ساعت نمی چلا بلکہ وقت زندگی مورا ہم پیش مبرا ہمو وقت کی امروز د گیر ماستا ہمو وقت کی امروز د گیر ماستا اونمو وقت اصل دولت و اصل سرمایه ماستا ازی خاطر دوستا وقت را قدر کن امروز خورا بہتر جوڑ کن
چرا که یک سرنوشت خوب، یک مستقبل خوب، یک آینده خوب امزی وقتی گرانبای از مو تشکیل میشه. امی وقت که در نظر از مویش نمایا. دا آخر یک جمله مگم که ضایع کدون وقت، ضایع کدون یک حصه زندگی مو است. مثلا شما اندازه کن در پاکستان نفوس 25 کروڑ. امیر شما خودان چم ضرب دین، ما قدر شما نمگم یا 250 مو 25 کروڑ مگیش د فارسی 250 میلیون میشه. این نفوس پاکستان ہے. اگر ہر پاکستانی روزانہ فقط یک گھنٹہ، صرف یک ساعت خورد روز ضائع کنا، روزی 250 میلیون ساعت ضائع مشا. روزی 250 میلیون صرف یم ناممکن ہے کہ پاکستانیہ روز یک ساعت خو ضائع کنا. شما بین کرین دا بازار جای پای نیا دا ہر جای کی مورین دا بلی تھڑا دا اوٹلا چای خوری دا پارکا دا کجا کجا سر مردمہ 4-5 انڈوال یک جای چشتا خالی موبائل توغنے من کل خو گب لانا مگا 250 میلیون ساعت رہا. یعنی کہ مو کم حساب کرنی بگی ہر پاکستانی صرف روز یک ساعت خو ضائع منا. انالی شما امیر اندازہ کن کہ 250 میلیون گھنٹہ دا یک روز چند 7 سال مشا، چند ہزار سال مشا. امیر ما بلی شما ایلانو شما امی 250 میلیون گھنٹہ را اول بلی 24 تقسیم کن کہ روز تیار مشا، بس دبلی 30 تقسیم کن کہ ماہ تیار مشا، بس دبلی 12 تقسیم کن کہ سال تیار مشا. بس تو کن دروزی چند ہزار سال را خالی پاکستانیہ درو ضائع منا. بس امی تر نفوس حاضر حساب کن کہ اگر مو روز یار حاضر روز یک گھنٹہ صرف ضائع کنا، مو در روزی چند سال ضائع منی. دا یک روز مو چند سال خود ضائع منی. ایش ما کلکولیشن ازی خودم دروم ازی خاطر نقدم کتم شما میں ایک دفعہ توقین عملی طور پر توقین کی مو در روز ہر روز پورا پاکستان چند ہزار سال دا ضائع منا یا پورے حاضرہ ہر روز چند سال در روز ضائع منا. یہ خالی حاضرے کوئٹر حساب کن نا. آخر یک دعا منم کہ پروردگار عالم مور توفیق بدا کہ مو قدر وقت خورا کنی، مو وقت خورا ارزش بدی و امی وقت خورا برای بہترین کارا استفادہ کنی، امی وقت خورا برای بہترین کارا استعمال کنی. بعض تکرار نم وقت وہ ٹک ٹک ساعت نہیں ہے کہ ٹک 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 کدا پیش مرا. وقت حصے زندگی ازمویا. پیسہ واپس مایا لیکن وقت واپس نہ مایا. یک سیکنڈ امین گردی نا یک سیکنڈ خطا منی چکس نقصان ما قدر سنزال علیہ خورا ہندوستان بردادم برای علاج جیٹ ایئر ویز مو سفر مکدی پس طرفی ممبئی میں مدی ازی نامدو شارع قصدود گاز یاد مرا بسیار مشہور شارع خلاصہ ہو رہا شہری چیزم مگا سلیکون سٹی ہم مگا بینگلور صرف یک منٹ جاز از مو نا وقت تیاری مو یک دقیقہ نا وقت بری یک از خاطر یک دقیقہ سیو یک دقیقے دیگر یہ بن من تاکہ یگو جازی دیگا یک دقیقہ از گرشی گڑوٹ شدی دمو دوران خود خوزد دبلے رنوے. یعنی وہ یک دقیقہ کی تیر شد وہ دیگا نم آیا وہ راف دو دقیقہ تو کلان چانسار مس کردی نا. امیدوارم کہ انشاءاللہ تمام سمجور بشن وہاں بلے امزی کم ذرا فکر کن سلامت بشن. خدا حافظ شما.